ماتشاين مرة قلت ولا رام ماتشاين مرة كرة هذا لا أنا لا مرة كوجا قن عقاب بزحن نبان ما أقدر سلام بحبرة سلامكم بزحت رفيع للي هميني أخوم أنا سلامي إكزاير أمرال تمسكن يخون قاعدة حن مسأخوم نازل نمسك تسمعون نازل مثل تريو سلامكم بزحت رفيع للي أنا سلامي إكزاير أمرال تمسكن يخون علخو بمحراتو بيسوي لخونكم كهولي بتعمية لمسكن تتاوعني محستي بقى بتعمي حقوس بأخوم كرتي هاولي سبسكرايب ليكوركم كا سبسكرايب مقار بيتساوي تكونوا بتحتنا يلاوكم زي فيديو بلايك جمروا لايك مقار كومنت مصحف تقمص للو لايك فيديو مرايكم لي ترفقكم لايك يترسعوا لوزح ولا 100 ساعات رأيوه 5 ساعات رأيوه سبسكرايب ليكوركم ساعتهم توزحوا تريونا سبسكرايب قوروا لايكون من مسريت قولكم نوعلونا channel لايك مقار تقمي كومنت سللو لايك دسيلكم ونشرت قروت خليكم بمسنجرنا زخنا سبنا متوعكم أي فليني بمقطع لهم على الحزام إني فيديو همزة رأيوا لهم أوزام سلي نزل ولادتنا أوز حلفة سمون اسكي إكزافير مدهن يعني ميفلت إلى حزين مزينيرة 10 شيخون 10 شيخون أنا قليل كمثل ناقل نا أنجن عبيد استخفت رلنيو نا أنجن رار مشاتيو نا أنجن نزفرس جزءن ባህር ዛፍ መግዝኡ ድዩ መፀገን ዝኾነ ክኾነኒና እግዚአብሔር ተኣማሚኒ ዛ ቪድዮ ሒዛ መጠን ነይረና ሓግዘን ነዘን ወላዲት ኢለ ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ትሪእዎ ኣለኹም ዝገዝአን ፈሪሱ እዩ ዛንብራላ ከምዚ ተኽሽን እያ ትመስል ክንቃርፃስ ደሰኛት ኣይኮና እዮም ኢሎምኒ ተቃርፃ እውን ይኽኣል ወይ እንደ ኣጋጣሚ ኮይኑ ከም ተሓስቦ ኣይኮኒ ዝሮ ዝሮ ግን እዛ ገዛ በቃ ከምዚ ኢላ ፈሪሳ ኣብ ዝኾነ ተኽሽን እያ ትመስል እየን ኣቑሑተን ይኹን ባዕለን ገለ ይቕመጣ ያው ክንቆርጾ ደስተኛት ይኮና የሚለውም ዝሮ ዝሮ ግን በቃ ተስመ ዓረይ ገዛን ኮነን ተስዋጋ መሸመቲን ኮነን ግን እግዚአብሔር አብና ተመስገን ይሁን ዝሓገዝኩም ሰዓት ካብ ልብ ብጣዕሚ ለመስግንና ነፍታ ቪድዮ ከብለኩም ፈረሰማ አደት ገዛል ፈረሰ ዘምናይ ስዑድ ዓረብ ደቅኽን ደቅ ሓውክን ደቅ ሓፍትኽን ወይ ከዓ ካል ዓዲ ዘለው ናትክን ፀገም ናትክን ችግር ፈሊጦም እዞም ደቀ ሰለስተ ስዋዓት ደቅኽን بوتات حاليا مزجزا دماء لفرسة مغانو فليتام لآخن زخون مزجزا متأجني خون يلم نسخن هذا خمتي عرض عينهم سلسلة لهن منهم كتفتوا ويكعلي كتبلو تخلاجن بقال كنتين كتفك كن سلسلة يغير نسخن كن دكخن بيساوي كلهم أوسعد عرب زلهم دوسهم أنا دو عليه سماي كحسام حراي بال ناي سعود عرب ناي من عالم وكيلهم من نيرم ناي توكلنا مسلم ناي بتكريستيان أو تقاري وعلى ترى فنقر من كل يخيل ناتكن دم ما يبصقم كن ترى بالسلام يمان قرد تبا قرشي دواغن مزقزازي نتكني لهم بصون والحوكن سلام يمانو قرد محور سعودي مدينة عالم دواغن بديلهم يخمون يوم 8 شعي شمنت ميتي قرشي لا يمكن لابوكن كابوك ناتي مالتي كابوك حسين محراي لابوك أردي معاريس أردي سلاس لابوكن تايقنا أفت مثلا أتينا كن نامناتكن بوكلا تنا يمغانا ما نحكي فطا ما نترسي كن ما حينا مثلا هنا درسي أيد يني نسخن دماغ فطا كرمغن لكن مورات يوم كريخون يوم تادرسي 108 حمشتي شحي شمنت 100 قرشي بسلام يمانو قرب ناي كشات معقمة كلهم دماي ناي معقمة محور مدينة ألم لاغن دقاب خون لزقزاز كتبني لهم بلا أقول كن مغانم كتمرقاي كتمسجناي نحنا دماي نأتاتهم نمسجن كماي لزقزازي ويك عارزم قرعزم محازتهم ويك على عيوم نسوهم زم قرعزم كحمد ولعوهم نسوم كبيتال أنا ويلا هاجر كله طفيهم نحنا عارزن ولا رتزين نحنا تقولنا لنا نشجن مالمون نحنا وين بعمنا نمسكنهم مالتي مغنياتهم هنا حالي ينيرو نساتهم حالي فممكن تستقمنا ناتنا ناي كلهم معقومة من يوم وقدهم يومه يقني لنا لا نحنا ونمسكنهم لنا نستخدمون كتمسكنا أنا بالدنيا سلام ملو عالم تركوا فتوتن ناتن مغنياتهم نحنا لنا يوم زين ولادت ماما سلاس حدارين البهلا سلسلة كان لسعناين كم ودما بزول ما كرمتي جزء كم لفرسة مالتي كاو صبوا الجوار النازل يوزم 185 شحيش ومن 100 لسدد لنا دا
بيد سلام كينو بزوم ساعات يوم شمام كصالح مي كمرقاومين أدماء ساميل يوب كسته راهيد صقا أسكال سلام بزياتهم 185 شو من تميتي لمنتهي نحن دقنا هلنا جزاء بعدنا صرحنا بعدنا هنشوفنا نايلهم 185 شو من تميتي لا أكونت سليدهم للنيو بزياتهم مرة تليون مرة كرتي هذا اللي حماق جذرهم أو صبغهم بيا أو حماق جنورهم صبغ الله وانا نورهم ولدهم تولادهم بصبغ يحلفكم كرتي هذا اللي دم حواتي كرتي هذا اللي لعاوكم لنعاسكم كرتي هذا اللي كوايم حركم كرتي هذا اللي لعاوكم لنعاسكم كرتي هذا اللي أتركي من السبب ያው ከምዚ ትሪእዎን ኣለኹም እዘን ወላዲትና ኣጋጣሚ ኮይኑ እቲ መልእኽቲ ከም ንዞም ወላዲና ኣይተናገርክዎም እዩ ነይረ ከምዚ ነዚ ሓወይ ጥራሕ እየ ዘን ሽም ናይዞም ሰባት ሽምኩም ጥራሕ ኢለ ማለት መታ ንኣኻትኩም ንደስ ክብለኩም ኣነ ለ ሓደ ራይስ ከም ዘውፃሕኹ ሓላፍነት ክስምዐኒ መታን እየ ሽምኩም ሂወየ እምበይ ግዴታ ኣይኮነ እቲ ሽም ምሃብ ፈሊጥኩሞን ወይ ከዓ ክትፍተው ኢልኩም ወይ ገለ ዘይኮነሲ በቃ ድራር መድሃኒዓለም በቃ ብእግዚአብሔር ንኽረኣልኩም ጥራሕ ኢልኩም ሃም ስለለኹሞ ውሽጥኹም ይኣምኒ ኣነ እውን ይርድአኒ ግን ኣነ እውን ማለት መልእኽተይ ከም ዘውፃሕኹ ንኣኹም ከም ፀልኩም ስለልደለኹ እየ እቲ ሽምኩም ተፀሪሕኒና ኣጋጣሚ ዞም ወላድየ ግን እናገርኩም ስለነበርኩ ከምዚ ማሕበር ስለለና ናይ ዓዲ ብቁሸት ደረጃ ብኡ ተዋፅኡ ኢልካ ደገለ ይመሲልዎም በቲ ኮነ ግን በቲ ማሕበር ይኸይድ ብኣና ይኸይድ ብውልቀ ሰባት ይኸይድ ይሓገዝ ኣብ ኢደን ምፁሕ እዩ እቲ ዋናና እዛ ቪድዮ እዚኣ ትመስል በዚ ኣጋጣሚ ግን ንኩልኩም ካብ ልቢ ብጣዕሚ እየ ለመስግን እግዚኣብሔር ምስክረይ ኣነ ክሰርሓ ከለኹ ንእሽተን እዩ ተፀቢየ ከምዛ መጀመርያ ዝበልኩም በቃ ኣብ ኣፊለይ ፀንሐለይ ተተዛረኩስ እንታይ ፀገም እኒኦ ኩሉ ግዜ ነዘን ወላዲት ክሓስብ ከለኹ እንታይ ይብል ነይራ ከይሓገዝኩዎን ዓዲ እንድሕር ዳኣ ከይደ ማለት ክናሳሕ እየ እኮ ክሓርቕ እየ ምክንያቱስ ኣብ ዓዲ ከይደ ቅድሚ ሕዚ ናብ ወለደይ ይኹን ናሕዋተይ ዝኾነ ነገር ጎደሎ ይርኢ ነይሮ እሞ ተኸይነ ግን ስዑድ ዓረብ ከለኹስ ዝያደይ ምግበርክዎ ዋይ ኣነ ሰኣን ከምዚኣ ምግባር ኢለስ ይሓርቕ ነይረ እየ ናይ ገዛይ ጎደሎ ርአ ማለት እዩ ናይዘን ወላዲት ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘለዋ ኩሉ ግዜ ይፈልጥ ውሽጠይ ኩሉ ግዜ ይርብሸኒ ሓደ ነገር ተይበልክዎ እንድሕር ከይደስ ኣብ ዓዲ ከይደኩ ክስምዐኒ እዩ እየ ይብል ነይረ ማለት እዩ እና መዓልቲ ኣኺሉ በቃ ከይደስ ወይ ኣነ ኣይብሊ በቃ በዚሑ ለይኮነ ወይ ከዓ ፀገመን ተቃሪፉ ለይኮነስ ልኻልካ ኢኻ ትገብር በቃ ብንእሽተይ መልክዑ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ንኩልኩም ብጣዕሚ እየ ለመስግን ሳሚ ኩልኩም እዛ ድምፂ ትሰምዑ ኣለኹም ሳሚ ማለት ናተይ ኣቦ ማለት እዩ መርቑለይ ራሂለይ ብጣዕሚ እየ ለመስግን እዮበይ ብጣዕሚ እየ ለመስግን ከሴ ኣቦ ሓውና ካብ ልበይ ብጣዕሚ እየ ለመስግን ፀጋ ብጣዕሚ እየ ለመስግን ኣስኳለይ እውን ኣስኳል ማለት ቆልዓ ዓደይ እያ ሓፍተይ ጎረቤተይ ማሓዛይ ማለት እዩ ቪድዮ ሰሪሐለንስ ኣነ ሸር ገይረላ ገለ ዘይኮንኩስ ትከታተለኒ ምዃና ኣሽዑ የረጋጊፀት እታ ቪድዮ ምስ ለቐኩዋ ንሓግዘን ኢለስ ብውሽጢ መፅያ እያ ኣነ እውን ክሕግዘክ እየ ዓቕመይ ኢላ ሪከርድ ገይራትለይ ብጣዕሚ ተሓጒሰ ማለት እዩ ምክንያቱ ካብ ትገብሮ ነገር ሓውካ ወዲ ዓድኻ ከምዚ ሞራል ክገብረልካ ወይ ከዓ ብኣኻ ደስ ኢልዎ እዚ እኮ ደስ በሃሊ ገለ ክብለካ ተለስ ደስ ይብለካና ኣጋጣሚ ኮይኑ ስኳለ ኢለ ማሓዛይ ተፃዋሪት ኩሉ ሓፍተይ በቃ ኩሉ ብጣዕሚ እየ ለመስግነክ እዛን ቤተይ ንኩልኩም በቃ ቃላት የብለይ መምህር ገረዝሄር እውን ኣጋጣሚ ሽሙ ኣይተፀርሐይ እምበ መምህር ገረዝሄር ኣብ መን ምዃንካ ትፈልጥ ኢኻ ናይ ኣብ ኩሉ ነገር ኣነ ልገብሮ ኣነ ልሰርሖ ኣነ ደምፅኦ ሓሳብ ኣነ ልዛረቦ ኩሉ ስለተቐበለኒ ካብ ልቢ ብጣዕሚ እየ ለመስግን መምህረይ እናሓፈሻዊ ኩልኩም ክብረት ይሃበለይ ያው ኣካውንት ስለይሰረድልኩም ብውሽጢ ስለለይዋግዓኹም ኢኹም በይ ካብ መጀመርያ ሓሳብ ተቐቢልኩም መምህር ኣለሃኩም ንሰባት እውን ኣለኹም ኢኹም ኣብ ዩቲብ ዝሓብክና ንመሓሰይ እውን ኣለኽን ይኽን ትቕርሺ ዋፃለይ ስለይፈለጥኩም ኢኹም እምበይ ምግባር ወይ መሃብ ጠፊእኩም ኣይኮነና ንኩልኩም ካብ ልቢ እየ ለመስግን ክብረት ይሃበለይ እዚኣ ትመስል ቪድዮ ናይ ሎሚ